دروت و درہبات شرپدیں چاروک گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے، امروز بہاراں بات ئے، غم و گڑتی مگندات ئے۔ من آں اسحاق خاموش۔ شرپداں شما زانت کہ ما وہد وہد سرا گوں انچیں ناماں گوں گند و نند کنیں کہ آ ساز و زیمرا گوں ہمگرنچاں، بلوچی زیمر ءِ مزنیں ناماں۔ شما زانت کہ ساز و زیمر ارواہ ءِ وردن انت۔ بلوچاں وہدی زمانگا گوں چنگ و سروزاں مردمانی نادراہی کشتگ انت۔ انوگیں زمانگا مئے نوکیں پدریچ ءِ تہا انچیں گشندہ ودی بوتگ انت کہ آہاں بلوچستان و بلوچستان ءَ چہ در بلوچی ءِ نمائندگی کتا و بلوچی ءِ نمائندگی انگتا کنگا ہم۔ من سرپد باں کہ ساز و زیمر بلوچی ءَ کہ گوشگ بوگا ایں، دنیا ءِ کنڈ کنڈ ءَ سر بوگا ایں، آ بلوچی ءَ دنیا ءِ کنڈ کنڈ ءَ سر کنگا ایں۔ مرچی ما گوں یک انچیں نامے ءَ گند و نند کنگا ایں، آ توسیپ، تعریف و پجار ءِ ہچ محتاج نہ ایں۔ اگاں من آئی ءِ یک شعرے ءِ، یک گوشتگیں سوتے ءِ یک بندے بگوشاں، ہم شما آئی ءَ زانت کت کن ئے۔ مرچی ما گوں ما ہم نیاد ایں بلوچی زبان ءِ رژنائیں استال، بلوچی ءِ جوانیں گشندہ شاہ جان داؤدی۔ بیایت ما شما درست گوں شاہ جان داؤدی ءَ ہم نیاد و ہم تران۔ شاہ، ما ترا وش اتک کنیں وتی مئے مجلس دیوان ءَ، ما تئی منتوار ایں کہ تو مارا وتی گران قدریں وہد ءَ چہ وہد کشتا و مرچی مئے گوں ما ہم دیوان ئے، تئی ما منت ءَ گریں۔ شمئے باز باز منتوار اسحاق جان و شمئے پوریں گروپ ءِ و شما وہد کشتگ و مئے کرا اتکگ، شمئے ہزار منتوار۔ شاہ جان، چہ تو پجار ءِ محتاج نہ ئے، ترا بلوچ راج زان، دنیا ہر جاہ کہ بلوچی نشتہ، دنیا ءِ کنڈ کنڈ ءَ کہ بلوچی نشتہ، آ ترا زان، ماشاءاللہ تئی انچیں یک نام ئے۔ جی ہاں۔ بلے ما تئی گوں ساز و زیمر ءَ گوں ہمگرنچی ءِ سوب ءِ بابت ءَ جست کنیں کہ آ کجام سوب اتاں کہ تو گوں ساز و زیمر ءَ گوں ہمگرنچ بوت ئے۔ یکے و ایش انت کہ تئی کماش واجہ لال بخش داؤدی بلوچی ساز و زیمر ءِ یک مزنیں استادے، یک گشندہ ئے، آئی ءِ وتی یک نامے۔ جی ہاں۔ آیا تو چہ کسانی ءَ وتی کماش گوش داشتہ و آئی ءِ رندگیری کتہ، ہما لوگ ءَ یک ماحولے بوتہ ساز و زیمر ءِ؟ جی ہاں۔ یا اگاں نہ، تئی وتی کسانی ءَ اسکول ءِ زمانگ ءَ یک چشیں شوقے بوتہ کہ تو ساز و زیمر ءِ نیمگ ءَ؟ جی سر، شریں سوالے۔ او من ہما ٹائم ءَ ششا وانگ ءَ بوتگاں۔ او منا میوزک ءِ مطلب شوق بوتہ، من گوش داشتہ چو گانا ءَ پر بوتہ۔ او ٹیپ یا کہ بازارے ءَ من اشکتہ بوتہ، مطلب میوزک منی گوشاں کپتہ بوتہ، من چو شوق بوتہ۔ و باقی منی والد صاحب وت فنکارے بوتہ۔ و باقی اشیں کہ ما استاد عارف گوش داشتہ بوتہ۔ و استاد عارف ءَ چہ باز متاثر بوتگاں۔ و آئی ءَ جب ریڈیو اسٹیشن ءَ گانا وغیرہ لگتگاں، ما گوش داشتگاں، منا دوست بوتہ سک میوزک۔ پدا ایشی ءَ چہ رند ہو من وتی والد صاحب ءَ را کہ استیں چیزے جست و پرس کتہ بوتہ۔ والد صاحب ءَ من ہمے سرپدی داتہ کہ استیں بیٹا، اے چیز ءِ توکا خیر ما یک وہدے گوازینتہ اے فیلڈ ءِ توکا، بلے اے فیلڈ ءِ توکا کہ استیں اول سرانا ترا یک شریں انسانے جوڑ بوگ لوٹی۔ و ایشی ءَ چہ پد کہ استیں نوں میوزک و خیر فقیری لینے، اے چو تو ہمینچرو مخلص بئے وتی فن ءِ گونا، و اللہ ترا ہمینچرو کامیاب کنتیں۔ باقی مئے دورا و خیر باجا وغیرہ اے چیز نہ بوتگ، و ما انچو خیالی سکتگ بوتگ، گڑا منی والد صاحب ءِ و ہمے گوشگ بوتگ کہ تو اگر سکگ لوٹئے، گڑا تو استاد ستار صاحب ءِ کرا برو، آ مہروانیں مردمے، باز لائقیں انسانے۔ تو اگر میوزک ءِ سرپدی لوٹئے، گڑا استاد ستار ءِ کرا برو۔ گڑا من 98 ءَ تقریباً اتکاں استاد ءِ کرا، و استاد ءِ کرا من داخلہ زرت۔ استاد ءِ کرا داخلہ زرت، گڑا منی ہمراہ او مئے واجہیں دوست برات نمیران محمد الکو صاحب او شفیق صاحب، اے مئے ہمراہ تا من آورتے کراچی ءَ کہ آ ٹائم ءَ مئے کمو معاشی حالات باز تنگ ءَ، بلے اے سنگتاں باز مارا سپورٹ کو، واجہ لیاقت دشتی صاحب ءَ او سلیم ثابت مئے گونا گونا گوں ہمراہ داری کتگ ءَ، اکبر میاں صاحب ءَ او دگہ بازیں مئے دوست و سنگت اتاں۔ و باقی اشاں مارا ہمدا کراچی ءَ تک سنگت ءَ مارا راہ دا، گڑا باز دیر انت، تقریباً 2-3 ماہ تک ما استاد ءِ کرا بوتگاں۔ استاد ءِ کرا سکگا چہ پیسر تئی کماش کہ گوشگا ایں، گڑا وت آئی ءَ ترا باجا ءِ یا ہارمونیم ءِ بابت ءَ یا میوزک ءِ بابت ءَ وت لہتے سر سوج کتا کہ مطلب باجا ءِ سرا تئی دست ایر کتا، ترا گوشگ پرماتا؟ نہ، نہ، چو نہ، انچو ما چو نشتگیں، مطلب دیم پہ دیم ءَ دوئیں، پرچا آئی ءَ و اے چیز و آ باجا وغیرہ ایشاں نہ جتا بوتا، انچیں ٹائم بھی بوتا، بلے اشیں کہ چو میوزک ءِ ہما خیالی جو چیز بوتگاں، آیانی سرپدی منا داتا بوتا کہ مطلب میوزک اے چیزیں۔ ہاں، ہاں، ہاں۔ و سر کسے، سرے نام کستے پیار ایں۔ واہ، واہ۔ و پیار انچی چیزے چا تئی توکا سر بیتے تئی گون ہر کس پیار کنتے۔ واہ۔ آ وہدی کہ تو استاد ستار بلوچ ءِ کلب ءَ اتکگے۔ جی ہو۔ منا یاد شری ءِ سرا ہما وہدا کہ شما دربرگا بوتگے، ہیلگرے بوتے، ما ہوں ایک گوشداروکے ءِ جہتا اودا ساڑی بوتگیں۔ جی ہو۔ ترا یاد ہے کہ آ وہدی شمئے پجگا دگہ گشندہ کئے کئے اتاں کہ استاد عبدالستار ءِ کرا دربرگا اتاں؟ و نوں آ کلبانی ماحول نے، کلب ختم نیست۔ جی ہاں۔ آ وہدی کلب ءِ چونی یک چاگردے ءَ شما دیستگ ات، اتکگ ات ادا کراچی ءِ توکا، کراچی یک بلاہیں جلگہیں شہرے، ما شما چہ تربت ءَ آؤکیں مردمیں۔ جی ہاں۔ چونیں ماحولے ات، کئے کئے اتاں سیکھگا اتاں؟ اے ٹائم ءَ سر کہ 98 ءَ من اتکگ اتاں کراچی ءَ، او من اسٹوڈنٹ اتاں، سکگ ءِ واسطہ اتکگ اتاں استاد ءِ کرا۔ گڑا ما ہمشی اتکیں استاد ءِ کرا کسے ساڑی بوتیں۔ استاد ءِ کرا کسانیں کلبے ءَ، اودا شاگرد سک باز ءَ، تقریباً منی خیال توکا نہ بوتاں تو بگو 12، 13 شاگرد اتاں۔ و باقی من اتکاں استاد ءِ کرا، استاد ءَ منا ہمے کر گوشت کہ منی کرا شاگرد و سک باز ایں، بلے ایشی کہ منی کرا ٹائم بھی ہم نیست ایں، و من ترا کستے ما و خیر، بلے چو مئے تعارف نہ بوتگا کہ من پلانی ءِ چکاں، اے ٹائم استاد ءِ گونا منی اے تعارف نہ بوتگا۔ گڑا من گوشی بیٹا تو گندگا ئے، کلب ءِ توکا جاگہ بھی ہم نندگا نیست ایں۔ من گوشت استاد برحال منی والد صاحب ءَ منا راہ داتا بوتا، من گوشت تو روئے و ترا ہر وڑا کسے استاد ستار ءِ کرا روگی ایں۔ گڑا خیر من چو وشیں ماحولے ءَ کلب ءَ ما اتکیں، آ ٹائم ءَ کستیں و یک انچیں واقعہ ای بوتگ۔ خیر استاد ءِ کرا پدا ما دومی روچا گڑا اتکیں، ما چرا استاد ءِ کرا اگر جاگہ نیستیں، گڑا ما ہمے سنگت کستیں، گڑا درکپے رویں کراچی ءَ۔ گڑا منا یاد ایں، او سوری، ما درکپے رویں تربت ءَ۔ گڑا ما ہمیشیں گڑا سنگتانا گوشت، بیا کہ استاد ءِ کرا و جاگہ نیست ایں۔ ما انچو کلب ءَ بھی ہم استاد ءَ گندگ ءَ وتی مردم ایشا سک باز آں۔ او استاد ءِ کرا ٹائم نے، گڑا ما شما در کپنے۔ گڑا منا یاد ایں، ما صحب ءِ سرا ہمے بیگاہ کہ نوں ما در کپیں رویں تربت ءَ۔ گڑا من اتکاں او کلب ءَ، صحب ءِ سرا من گو استاد ءَ را اجازت کنے، مدام ما در کپیں رویں۔ گڑا ما نشتیں، گڑا شاگرد درو نشتگ اتاں سنگت، من گوشی یار تو، بلے آ ٹائم ءَ من کیر نہ سکتگ، بلے باجہ ءِ جنگ ما زانتگ ءَ، وتی گانا گوش کت کناں، بلے من نزاناں کجا راگ ایں، چی ایں۔ اے انچو قدرتی تو قدرتی جی او، من چو جنگ ءَ تو گڑا ما نشت ہمیشیں۔ گڑا سنگت استاد شاگرد ایشا درو نشتہ، گوشی یار تو اتکگے سہ روچیں تو روگ آئیگے تو کمو گانا ءَ بگوش۔ مارا وتی آواز ءَ اش بکنائیں۔ خیر ما ہمے شعر گوشتگ ءَ، بسمل شاعری سوری۔ گڑا بیروی راگ ءِ توکا من عبداللہ داتگ ءَ، نمیران عبداللہ ثنا صاحب ءَ۔ گڑا من گوشت، گڑا سنگتاں، من چو گانا گوشگا تو گڑا سنگت درو خاموش بیت، گڑا من چو حیران بوتاں، یار چی بو؟ بزاں استاد بھی ہم اتکا ڈنا اوشتاتا۔ واہ۔ استاد ڈنا اوشتاتا، گڑا استاد کہ پترت انچو کلب ءِ توکا گڑا چاپ جنگا لگے۔ چاپ جنگ لگے، انچو پترت گڑا اتک۔ من گوشی منی خیال ءَ شاہ جان اے تئی آواز بوتا۔ من گوشت جی ہاں استاد، اے منی آواز بوتا۔ گڑا من گتے بغل ءَ کتے، ہمے روچ ءَ بھی ہم، گڑا من گتے بغل ءَ کتے، من گوشی ترا ما لازم گڑا سکارناں تئی شاگردی ءَ۔ جی ہاں، وتی شاگردی ءَ ترا زوراں، تئی آواز منا سک باز دوست بوتا۔ و تئی یک انچیں آواز انشاءاللہ مردمان متاثر کنت۔ گڑا ہمے روچ ءَ منا استاد ءَ دست ءَ بندیک بست، مٹھائی ہیرات بو۔ و منا یاد ایں بھی ہم ہمے روچ ءَ چہ استاد ءَ کلب ءِ چابی ہم منی حوالہ کتاں کہ مرچی آدم کستے کلب ءِ ذمہ داری تئی ایں، تو صحب ءِ سرا کائے، ترا روپگی صفا کنی تاکہ آ شاگرد بیانت ایں۔ و باقی استاد انچو سبق دیاں کتا، ما بندش وغیرہ جتیں۔ بندات ءَ کہ شمارا گڑا سکار انت، کلب ءِ توکا استاد عبدالستار بلاہیں نامے ات۔ جی ہو، سکی مزنیں نام ات۔ آئی کمی کس پورا کت نہ کن، اے زمانگ ءِ توکا۔ جی ہو۔ گڑا آ بنداتی چیز اتاں کہ شمارا یک شاگردی حیثیت ءَ کہ تو سکگا ات۔ جی ہو۔ آئی بنداتی چیز ترا یاد ءَ کہ چی ترا دربرائینت کہ اے مطلب زیمر ءِ اے بنیادی چیزاں کہ اے ترا دربرائینت؟ جی اچھا، ما اتکاں۔ یا ترا راگانی بابت ءَ گوشتے؟ جی ہو۔ یا ترا راگ یا بندشانی بابت ءَ ترا گوشتے کہ اے بندشانی سرا ترا ریاض کنگی ات؟ جی، ریاض جی۔ کنگی ات۔ اچھا، اسٹارٹنگ ءَ کہ جو ما اتکاں، استاد ءَ منا کسے باجا دیما دا، من خیر اے گپ استاد ءِ کرا ظاہر نہ کو کہ استاد من باجا سرا گانا گوشت کت کناں، پرچہ منا سکگی ءَ نا، ہما ہرچی کہ ہما میوزک ءِ ہما کہ استے بنیادی چیزاں، من ہمایاں سرپد بوگ لوٹگا تو کہ استاد، من خیر استاد ءَ گنا ہچ ہبر نہ کو، گڑا من باجا دیما کو، استاد ءَ منا سارے گاما فادا نیسا۔ اے مثال گوشتنگوں کہ اے سائیں، اے فائیں، سائیں، پائیں، مائیں، دائیں، مطلب درست چیزیں منا گوشتنگوں۔ اے چیز منا گوشتنتے، مطلب میوزک ءِ زبان ءَ، مطلب نو اے گوشتے کہ مطلب کلیان ءِ درسیں سر کسے تیوراں، آنا گوشن تیور۔ و باقی راگ چونیا دو آں، باقی یکے کلیان ءِ و یکے بھیروی ءِ۔ و راگ کلیان ءِ کسے درسیں سر تیوراں، و راگ بھیروی ءِ درسیں چیز کوملاں، اے سرپدی منا داتے۔ پدا کستے ہما جو تال وغیرہ اشانی منا مطلب سوچ داتنتے کہ مطلب پدا گڑا بندش وغیرہ ایشا منا داتگے۔ و بندش و انچیں مشکلیں بوتگا، من ترشا انچیں شاگرد داتگنتے، بلکہ آ ماہی ماہی تک یاد نہ بوتگا، بلے ما ہمینچرو محنت کتا بوتا، منی خیالا ما دو روچ تک یاد کتگا، استاد را اشکنائینتا بوتا، استاد منا باز حوصلہ داتا بوتا۔ واہ۔ جی ہاں۔ شاہ، ما گندی کہ تو مہلوک ءِ دیما کائے، بلوچ راج ءِ دیما کائے ظاہر بے۔ جی ہاں۔ تئی یک محفلی نوارے شنگ بی۔ جی ہاں۔ منی ہیالا اکبر میاں یک شعرے منا کمے یاد بی کہ منی ہمراہ اگاں پادا جی، جی، ہاں، ہمے وڑے شعرے۔ ہاں، انچو، من ہمراہ وتی گوں پادا پادا ہمراہ۔ تئی ای مطلب، ای محفلی کیسٹ یا نوار یاد کگا تو ای بالکل ہٹ بو، بلکہ سپر ہٹ بو۔ جی، جی، تو ہاں۔ مہلوک ءِ گوما دیما ہر جگہ ظاہر بوتے۔ جی، جی۔ بلے پدا تئی کہ ایشی چہ پد زوت پدا تئی یک اسٹوڈیو ریکارڈنگ دیما۔ جی ہاں۔ آیا آ زمانگ ڈیلرانی زمانگ ات، بی ایم سی، وشمل ءِ، دگہ بازیں کستیں چیز است۔ جی ہاں۔ ترا وت آپر یات کہ یا تئی سنگتاں ترا سکین دات کہ شاہ تو، مہلوک ترا گوشداری لائک کن، جی ہاں۔ ترا نوں اسٹوڈیو روگی ریکارڈنگ کنگی۔ جی۔ یا اگر نا ڈیلرانی نیمگا چہ آپر یات کتا؟ اے سر اے وڑ بوتگا کہ یک پروگرامے بوتگا کشکلات ءَ، کشکلات ءَ یک محفلے بوتگا، او تقریباً کامران گمگین زیاں سکی دیرگی گپے، گڑا اے سنگت ءَ مارا انوائٹ کتگا، گڑا ما شتگ اتاں اے پروگرام ءَ، گڑا ما ہمدا ہمے گانا گوشتگا، منا ہمراہ وتی گوں پاداں برے، و باقی ایشی کے پدا گڑا مارکیٹ ءَ اتکی سنگتاں وتی کیسٹ ءَ را ریلیز کو، گڑا مارکیٹ ءَ اتکگا، گڑا پٹھان ہمیشیں ابراہیم خان ءَ اشکتگا، گڑا ما اتکاں یک روچے انچو سرکپتی، گڑا پٹھان ءِ میوزک ءَ اتکاں، گڑا انچو گند و نند بو، من گوشتی آواز شر ایں یار، باز زبردست ایں، او ما لوٹیں کہ استیں تئی ریکارڈنگ بکنیں۔ او خیر، ما و فی الحال انو ریکارڈنگ و وڑا نہ آں کہ منا دربرگ لوٹی سکے۔ اے ٹیم ءَ بلے ما استاد ءِ کرا نہ اتکگاں۔ اچھا۔ جی ہو۔ واہ۔ نو پدا کسے استاد ءِ کرا کہ جب ما اتکاں، گڑا استاد ءِ کرا چی چیزے سکت، گڑا منا یاد ایں ابراہیم خان ءَ منا فون کتگا کہ ما تئی ریکارڈنگ ءَ کنگ لوٹاں۔ گڑا پدا ما وتی استاد ءَ را جست کو، من گو استاد تو منا بچار کسے من اگر ما قابل آں ریکارڈنگ ءِ، منی آواز ءَ چیزانا مطلب بچار، اگر ما ریکارڈنگ ءِ قابل آں تو گڑا ما ریکارڈنگ کناں، اگر نہ ہرچی تئی اجازت ءَ گوں۔ گڑا منا یاد ایں استاد ءَ گڑا منا گو کہ بہرحال منی نیمگا چہ من مطمئن آں ترا چہ۔ اجازت۔ باقی اے چیز استاں کہ تو دیما روان بے، او باقی پدا یک و دو ریکارڈنگ انچو منی واجہیں دوست برات مسلم حمل ءِ بوتگ اتاں۔ آ ٹیمبا من جو استاد ءِ کرا سکگا اتاں، مسلم حمل کسے تئی اولی البم ءِ ٹیمبا، البم ءِ کنگا اتکگا، گڑا من استاد ءَ راہ دا گوں اسٹوڈیو ءَ، من اشتو برو دے ماحول ءَ بچار گوں۔ او واجہیں دوست برات مسلم حمل جان ءَ شاباش ایں، منا اسٹوڈیو ءَ برتے گوں، ہما ماحول، ہما چیز پیش دار، ریکارڈنگ اے وڑا بیتیں، و اے وڑا ریکارڈنگ کناں، ٹریک آ ٹیم ءَ خیر انچوشا کہ ٹریک بنائینگ ءِ سسٹم بھی ہم استا، لائیو بھی استا۔ گڑا ما اتکاں گوں اسٹوڈیو ءَ، گڑا اے چیز، اے ماحول مدی مچر ریکارڈنگ اے وڑ کناں۔ گڑا پدا ہمشی ابراہیم ءَ منا آفر کو، منا یاد ایں، منا 25,000 کلدارے بھی ہم داتگا، او دو جوڑی گد بھی ہم داتگ ات۔ ندر پہ وتی گوشداروکاں، منی والد صاحب ءِ گوشتگیں چیزے گوشتگ چنیا استاد سبزل ءَ گوشتگ، پدا مانا منی واجہیں دوست برات استاد عارف بلوچ ءَ گوشتگ۔ منی والد صاحب ءِ گوشتگیں چیزے ندر پہ وتی گوشداروکاں۔ او مستی لیڑے منی شریں تالہ ءَ من قرباناں۔ جنی مستیں لیڑہ ءَ، مستیں لیڑہ ءَ من سارباناں، شریں تالہ ءَ جان قرباناں۔ مستیں لیڑہ ءَ، مستیں لیڑہ ءَ من سارباناں، شریں تالہ ءَ جانی من قرباناں۔ لوٹاں ما گلاب ءِ پلاں، دست ءُ کنٹگا چی پراں۔ لوٹاں ما گلاب ءِ پلاں، دست ءُ کنٹگا چی پراں۔ مستیں لیڑہ ءَ من سارباناں، شریں تالہ ءَ جانی من قرباناں۔ قرباناں، قرباناں، قرباناں۔ آپاں ما وراں لاڈیناں، ننداں ءُ دل ءَ وتی ساڈیناں۔ آپاں ما وراں لاڈیناں، ننداں ءُ دل ءَ وتی ساڈیناں۔ مستیں لیڑہ ءِ سارباناں، شریں تالہ ءِ جان قرباناں۔ اللہ، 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 اللہ جمراں ساچاں کاں، داؤدی دل ءَ وتی داراں کاں۔ اللہ جمراں ساچاں کاں، داؤدی دل ءَ وتی داراں کاں۔ اللہ جمراں ساچاں کاں، داؤدی دل ءَ وتی داراں کاں۔ مستیں لیڑہ ءَ من سارباناں، شریں تالہ ءِ جانی من قرباناں، شنکو من قرباناں، ہلے من قرباناں۔ یک مردمے یک نوکیں کارے کہ کاں شا ہرچ ازم ءِ پڑا بہ بی یا انچو جنرلی کجام فیلڈ یا مردم یک نوکیں چیزے کہ جوڑ کا، یک آرٹسٹ چیزے جوڑ کا، آ دو دلگیں باریں مہلوک چی گوشی، مردم آئی ءَ دوست داراں، دوست نداراں۔ جی۔ تو کہ وتی نوار کہ ریکارڈ کت، پبلک ءِ دیما، مہلوک ءِ دیما ات، آیا تئی توقع ءَ چہ گیش ترا مردماں اپریشیٹ کو، دلبڈی دا، یا اگاں نہ تو یار آ دلبڈی منا رسگ لوٹی، مردماں آ دلبڈی منا نہ دات؟ جی۔ تئی گوما چی بیت؟ چو منی کہ جب یک نمبر کیسٹ اتکگا، گڑا من و خیر اے چیزا چہ مطمئن اتاں کہ من انچیں سلیکشنے کتگا، ہما مخلوق ءِ طبیعت ءَ، پبلک ءِ مطلب مطابق ءَ بوتگا، آئی ءِ توکا مارکیٹی بھی، ہما ٹیم ءَ انچیں دورے ءَ مارکیٹی ہم شعرے مان ءَ، او دگہ شر شر گوشدارگی ہم شعرے مان ءَ، او گڑا منی کیسٹ کہ ریلیز بو، گڑا اے ٹیم ءَ خیر من تربت ءَ اتاں۔ و من ءَ وَ خیر انچو توقع نیست ءَ، پرچہ من وتی توکا ما کمی ایشا دیستگ اتاں کہ ما انگا مکمل تیار نہ آں۔ بلے سنگتانی انچو جہد ایشا و براتانی و باقی کیسٹ کہ جب ریلیز بو اتک مارکیٹ ءَ، مارکیٹ ءَ تو زانے اتک مارکیٹ ءَ پدا مردم پسند بو، گڑا ہمشی ابراہیم ءَ پدا منا دومی کیسٹ ءِ آفر کو کہ بیا یار تئی نمبر شر بوتا۔ باقی ما گڑا پدا اشیں پروگرام وغیرہ ایشا دلبڈی سنگتانی، او مطلب منا اولی کیسٹ ءَ چہ باز پذیرائی رسے، باز قوم ءِ نیمگا چہ، جی، او سک باز سنگت ءَ منا حوصلہ دات۔ منی ہیال ءَ من ترا 25، 26 سال ءَ چہ گیش ما شما ہوار۔ جی ہو، ما شما باز سک دیر ایں ما شما ہوار ایں۔ طبیعتاً تو سکیں ہاموشیں مردم ئے، تاکہ ترا کہ گپ نہ پرمائی تو گپ نہ کنے۔ جی ہو، انچشیں ہو۔ تو یک برے گوشتگ کہ منی کماش ءِ کرا کہ سنگت مردم اتکگ، من ءَ لج بوت دیوان ءَ۔ جی، جی ہو۔ کماش ءِ کرا بنند، انچو نا؟ جی ہو، انچو۔ بلے تو کہ پدا محفلاں پروگراماں شتگ ئے، ہما بنداتی زمانہ ءَ، گڑا انچو پبلک مہلوک ءِ دیما شر چون فیس کتگ؟ جی ہو۔ شاہجان داؤدی گانا گوشگ ءَ پبلک ءِ دیما، مہلوک ءِ دیما۔ جی، جی ہو۔ ججک چو گھبراہٹ وڑیں چیز نہ بوتا؟ جی اسحاق جان، وشیں جستے۔ اچھا، اے وڑ بوتا کہ من ہما ٹیما جب کسان بوتگوں، وانگا بوتگوں، من سکیں لجوے بوتگوں، منا باز سک لج بوتا۔ مئے اگر لوگا مہمانے اتکا بوتا، گڑا من تو بگو شتگوں وتی گوہار ءِ لوگا وپتگوں، تاکہ مہمان لوگا بوتا، مہمان شتگاں، من وتی گوہار ءِ لوگا بوتگوں، مطلب وپسگا ورگا ایشا تک منا ہمینچرو مطلب لج بوتا، انچو سک باز مچین بوتا۔ گڑا آستہ آستہ کہ استیں من یاد ایں، گڑا شپا سنگتاں چو مجلس کتا، یار مرچی نندن ءَ کم چو ڈولا زورن ءَ گانا بجانا ءَ کنے سنگتاں۔ گڑا من یاد ایں، من انچو ترستا دوں پتے کرا، مطلب من سک ترستا بوتا، من پتارا بھی ہم نہ گوشتا بوتا کہ من گانا گوشگاں، پت سرپد بھی ہم نہ بوتا۔ گڑا شپ کہ بوتا، گڑا منی جب نپاد ہمدا چیر گیتکگاں، گڑا من چو سنگتانی گونا روگی نوں شپا گانا جنگی شوق ایں نا۔ گڑا من یاد ایں، من وتی بسترانی سرا کہ استیں وتی سرجارا زرتا ایر کتا، کمبلارا زرتا پر داتا سرجا سرا چے۔ گڑا دیوالا چے سربر دور کتا شتگا سنگتانی گونا۔ جی ہو، لکھتگا۔ شتگا پدا کسیں پروگرام کتا اتکگیں۔ پدا انچو دیوال سربر چے دور کتا، انچو آستہ آستہ روان بوتگا۔ تاکہ وتی نپادانی سرا پدا انچو وپتگا۔ کہ پت مات مثلا سرپد نہ ہوتے، من لج بوتا، مطلب اے چیز پتہ نہ، بلے اے چیز بوتا کہ ہما ٹیمبا جو منی والد صاحب کہ استیں، ایشاں گانا گوشتا بوتا، من یاد ایں، چو سبزل اتکا، مثال مئے لوگا استاد سبزل سامگی صاحب اتکا، استاد مرابخش بوتا، یہ اتکا چو ساز توار، مطلب منی گوش اتکا، من زانتا تھا ساز اے چیزے، مطلب مئے لوگا لگگا ایں۔ من بلے شتگ من چو چیروکائی ہمودا کمو چو گوش داشتا، چارتا بوتا، من چارتا چو پت پاد اتکا، من جلدی جلدی تچان بوتگوں، پدا اتکا من مگندیت۔ واہ، واہ۔ جی ہاں۔ باز وشیں کسہ ایشا، اصلا شوق انچو بی۔ جی ہاں، مردم شوق۔ اگاں کسانی ءَ شوق ءِ تہا جراثیم شوق ءَ بہ تو المی ءَ دربار۔ دربار، مرچی جی ہاں۔ تو ماشاءاللہ بلائیں نام یہ بلوچی ہے، تو بلکہ بلوچانی پجار ہے۔ جی ہاں۔ تو ہما زمانگ ءَ 25 سال گوستگیں زمانگ ءِ نیمگا کہ مرو ایں، جی، ہما زمانگ ءَ استاد نور محمد نورل گوشگا ایں، استاد عارف بلوچ اتکا، دیما اتکا، جی ہاں۔ و دگہ استاد درخان پد رندا اتکا نا۔ جی ہاں۔ تو آ زیمرا، آ موسیقیا 25 سال یا 20 سال پیسر گوشدارے و مرچی تو گوشدارے، جی ہاں۔ یا تو گوشے، تو فرق چی گندے؟ مطلب، آ کجام چیزاں کہ آ مسنگاں یا تو گیشتر ایڈ بوتگاں، جی ہاں۔ شرتر بوتگاں، جی، جی۔ یا کہ لہتے کمیاں کہ پش کپتگاں، تو چی مارے؟ چہ گوستگیں دورا اسحاق جان، مطلب، استاد نورل زی بوتگاں، استاد نور خان زی بوتگاں، آ یک وشیں دورے بوتا۔ یک انچیں دورے بوتا، مثال گوشداروک بھی ہمنچو بوتگاں۔ او اگر استاد نور خان ءَ یا کہ استاد عارف ءَ یا کہ استاد نورل ءَ یک سلیکشنے بنائینتا بوتا، ہنچو بنائینتا بوتا کہ استیں آ وتی گوشداروک، وتی بالکل وتی گوشداروک دیما کتگاں، ہما سلیکشن ءَ را بنائینتا بوتا۔ او باقی میوزک ڈائریکٹر بوتگاں، جو استاد ظہور بوتا یا جارج بوتا، اے دگہ میوزک ڈائریکٹر بوتگاں۔ اصل آیاں وتی فن ءِ گونا ایمانداری کتا بوتا۔ او ہنچیں وشیں مطلب زیمر بوتگاں۔ او ہر کس انگت تک ریکارڈاں ہیراں۔ او باقی ہا ٹیم بخیر انچیں ٹائمے بلکنگے بوتا، شریں شعر بلکنگے نہ بوتا، یک وہدے بوتا مثال۔ ہنوگے دور توکا شریں شعر ہم ہستیں۔ او مخلوق گیشتر مطلب اے چیزاں توکا سرپدی گیشتریں۔ و ہا دور ءَ مطلب انچیں گوشداروک بوتگاں و انچیں مطلب مردم بوتگاں کہ آیاں فنکاراناں باز حوصلہ داتا، باز دلبڈی داتا بوتا، سک باز۔ و گوشداروک ما وت بحیثیت یک گوشداروکے شتگاں استاد اگر نورل ءِ پروگرامے بوتا، ما شتگاں صرف چارگ ءَ شتگاں۔ من چارتا بوتا مردم، یار، من مردم دیستا بوتا، من چارتا یار، مردم چو گوش دارگا آں۔ انچو سرپد ہوں، انچو مطلب استاد نور خان ءِ عارف ءِ پروگرام بوتگاں، ما کسان بوتگاں، شتگاں چارگا۔ او ما انچو دیما نشتگاں، ٹیم شتگاں اسٹیج دیما نشتگ بوتگاں، بلے چون مطلب گانا شتگاں۔ دگہ چیزے ہم شما ما دیستا نا، آ جی ہاں۔ زمانگا ما گندیں کہ اسٹیجانی سرا باقاعدہ غزل گوشگ بوتا۔ جی ہاں۔ استاد نورل ءِ وڑیں مردمے اتکا کنڈیں زنوک۔ جی، جی ہاں۔ اے وڑیں گوشگ بوتا۔ غزل تو پبلک ءَ گوش داشتگاں۔ جی ہاں۔ انو یک چیزے ما گندیں کہ مطلب نوکیں گوشندہ کہ آیگا ہاں محفلاں پروگراماں کہ جناں۔ جی ہاں۔ فاسٹ اسپیڈیں گانا جناں، اے مطلب پبلک ءِ ڈیمانڈ اے، مہلوک ءِ طبیعت بدل بوتا۔ اے چی اے مطلب اے وڑا مطلب شمارا لاچار کناں، گوشندہاں لاچار کناں کہ اے وڑیں اسپیڈی چیز گوشگی، جی، آ وڑیں جی۔ چیز گوشدارگ نہ بی، پروگرامانی توکا تئی ہیالا یک گوشندہ ءِ حیثیت ءَ۔ اے من گوشاں کہ تو جی، جی۔ ما سرجمیں بلوچی میوزک ءِ گپ ءَ ہاں کہ بس ہاں۔ سرجمیں گوشندہ مئے دوست آں، درست مئے پجاروک جی، جی۔ آں، قابل قدر آں کہ آ بلوچی خدمت ءَ کنگ ءَ آں۔ جی، جی۔ من سرپد باں کہ گوشندہ اے ہستیں وہد ءَ بلوچی زبان ءَ تا دنیا سر کنگ ءِ واستہ یک پہلی ءِ، یک برج ءِ کردار ادا کنگ ءَ۔ جی، جی۔ مرچی شاہجان داؤدی اگاں تربت ءَ نشتہ، آ گوشی آ پورے کراچی ءَ گوشدارگ بیت۔ جی، جی۔ پدا اے لنک کاں گوں خلیج ءَ، ڈنی ملکاں، دگہ جاگہ کسے اے لنک کاں۔ جی ہاں۔ تو اے کجام سوب ایں کہ انوگیں گوشندہ آ اسٹیج ءَ کہ گوشی آ رش ایں۔ جی، جی۔ اے سوچ۔ بچا اسحاق جان، منی جندے پسند، مطلب منا کہ چیزے دوست بیتیں، منا ویسائی غزل سک باز دوست بیتیں۔ و غزل کہ استیں ہنچیں گائیکی، باز مشکلیں گائیکی اے، بلے ایشیں کہ لہتے انچیں مطلب ضرورت بنتے۔ خیر، صحیح ایں گپے تو جا۔ و باقی ایشیں کہ مئے بچا قوم ءِ توکا ہنچیں ناسرپدیں مردم بھی ہم استاں، مطلب ایشیں کہ او باشعوریں ہم مردم ہم استاں۔ باقی ایشیں کہ مئے لہتے انچیں مارکیٹی چیزاں گوشگ بنتیں۔ نو ایشیں کہ ہا پبلک ءِ ڈیمانڈ آں۔ اے مطلب مئے قوم ءِ توکا زالبولاں ہم گوشدارگ ءِ مثال حقے ہستیں۔ بالکل، بالکل۔ و یکے اگر ہر گاڑی چلائینی، آئی ہم گوشدارگ ءِ حقے ہستیں۔ آ ہم منا گوشداری۔ مطلب منی بالکل خواہش ہمیش کہ ہا مردم اگر ہر گاڑی چلائینی کہ استے اگر سوت گوشداری، آ منا غزلیں آوازے گوش بداری، منا دوستر بیا۔ اگر منی غزل گوشداروک پنچ بباں، و منی مارکیٹی گوشداروک اگر 1000، 2000 بباں، منی اگر ہمے پنچیں غزلیں گوشداروک منا ہمے پنچیں مثال منا دوستر بنتیں۔ کہ استیں منی غزلاں گوشدارگا۔ منا ویسائی منی جندا بیسیکل منا غزل سک باز دوست بیتیں۔ جوان، جوان۔ دگہ یک چیزے ما شاہ گندیں کہ تئی کماش زمان پدا ما گپا جنیں، لال بخش داؤدی۔ جی، جی۔ ناکو سبزل سامگی۔ تئی کماش ءَ بازیں طرزے ناکو سبزل سامگی ءَ داتا، مستیں لیڑہ ءِ سر رانا۔ جی، جی، ہاں۔ سبزیں چنال ءَ توتی مانے۔ جی، ہاں۔ تہ اے چہ چچو سال گوستا، بلکہ ما و شما پیداک نہ بوتگیں، نہ بوتگیں، بلے جی، ہاں۔ انگتا اے مردمانی ذہن ءِ توکا ہستاں، موجود۔ کسے گوشتی پورے تازہ نوکاں۔ جی، ہاں۔ بلے ہاں، جی، جی، سوب چی؟ جی، جی۔ ما وتی سوال ءَ کمپلیٹ کناں، تو پدا رو۔ جی، نو جی۔ مرچی کہ ما گندیں، مرچی یک چیزے گوشگ چہ تو نہ، استاد عارف نہ۔ شما جی، جی۔ یہ پاپولر ہے۔ صحیح حقیقت جی۔ ترا ہرچ وڑا تو ہرچی گوشے ترا مہلوک گوش داری، گوش داری، مردم گوش دارا، مردم یاد انت۔ تو اگاں 20 سال پیسر گوشتگا، مردم جی، جی۔ تئی گوشتگیں سوت یاد انت، استاد عارف گوشتا یاد۔ نوکیں گوشندہ کہ آگا، جی۔ سوت گوشا، شعر گوشا، آ پرچا چوشیں ماسٹر پیسے جوڑ نبی جی۔ کہ آ مردما کم اگاں 10 سال نہ، بل 5 سال یاد 5 سال یاد بی، جی ہاں۔ پرچہ چی نہ بی؟ حقیقت ہے۔ جی ہاں، اسحاق صاحب، ایشی سبب ایشیں کہ ایشاں آ وہد بوتا، آ وہد ءَ ایشاں کہ استے خیالی چیز بنائینتا بوتا۔ انچو مطلب منی فت گوشی، مطلب اے شعر ما جب بنائینتا بوتا، مستیں لیڑہ ءِ ساربانا، ما دبئی ءَ مثال بوتگاں پجیرہ ءَ۔ انچو مئے کرا ما نشتگیں، انچو لوگا گپ کتگے، گوشی ما مطلب کارا بوتگوں اودا۔ او کہ استیں ہمے کہ ارباب بدو ءِ کرا ما کارا بوتگوں کہ استیں آئی ءَ کہ استیں اشترے بوتا، آئی ءَ من ہمے اشترے کہ استیں ساربان بوتگوں۔ ما ہر ٹیم ءَ مثال شتا بوتگوں، آئی ءَ کا آپ کتا، ہمچین کتا بوتا، انچو۔ نو ہمیدا چہ ہمے خیال من اتکا بوتا، من چارتا ایشی ءَ را کہ استیں من شعری صورت ءَ، طرزی صورت ءَ کہ استیں جوڑ بکناں۔ او اے کہ استیں ایشانی دل ءِ پاہار بوتگاں۔ ایشی کہ مطلب لہتے استیں من دن وغیرہ نو ہر کس بھی ہم بنائینی، بلے کول تئی ءَ کہ استیں ایشی ءَ را مچی 50 سال ہیں، مستیں لیڑہ ءِ ساربان، انو خیر مان منی واجہیں دوست استاد عارف بلوچ ءَ گوشتا، او سبزل ءَ کسے یک عمرے ءَ تک گوشتا بوتا اے شعر۔ پدا بلے گوشتا، پدا ریپیٹ تک مارکیٹ کتگے نا۔ بالکل۔ نوں ایشی کہ لہتی انچیں چیزاں اسحاق جان نایاباں۔ او آناں کہ استیں آ وا تو بگو برزا چی آمد بوتگاں شعر اردن۔ انو کہ استیں بوگاں تو زانے اے کسان سالیں گشنداں گشگاں، ہر کس وتی جاگہ شریں، درو وش گشگاں۔ بلے ایشی کہ او پنکاری توکا کسے زانت نے نا۔ انو من اگا شریں شعرے رسی، بایدیں کہ استیں منا اے خیال کنگ لوٹی، یار سید شعرے من رستا، بلے سید شعر من چون کمپوز بکناں؟ آیا اے خوشی ءِ شعریں، غم ءِ شعریں، من چونیں طرزے آئی ءَ را دئیگی ایں کہ مخلوق ءِ دل ءِ توکا مطلب جاگہ بکنتے۔ ایشی ءَ را ما ہم کت کنیں، آ ہم مئے وڑیں انسان بوتگاں، اے وڑیں دھن بنائینتا، طرز بنائینتا، مرچی کہ استیں استاد جاڑوک ءِ وڑیں مردمے آ، استاد فیضوک ءِ وڑیں مردمے آ، مثال استاد ستار ءِ وڑیں مردمے آ، استاد شفیع ءِ وڑیں مردمے آ۔ اے انگا تک مطلب نایاب آں۔ ایشاں بلوچی ءِ واسطہ ہمینچرو خدمت کتا، انچیں چیز گوشتا، ما گوشاں تاکہ بلوچی ہستیں، ایشانی گوشتگیں چیز سدا بہار۔ کہ تو سک دزگٹ ہے۔ جی ہاں۔ منی تئی نیاد، من تو چو راہ رواج کی ہر وہد دچار کپیں۔ جی ہاں۔ جی، جی۔ بلے بھاز مدت چہ پد ما ہیتا یک جاگہیں گوں تو گپ تران کنگے، دیوان کنگے، مجلس کنگے۔ بلے جی، جی۔ لہتے وہدے ما گندے، لہتے نوکیں گشندہ کہ نوارانی آیگاں، جی ہاں۔ آہانی طرز نگار دیما کہ است تئی نام نبشتہ۔ جی ہاں۔ و تو و گیشتر دزگٹ ءِ پروگرام، محفل، ڈنی ملک ءَ، دری ملک ءَ، تربت ءَ، کراچی ءَ، دگہ جاگہ ترا ٹائم وہد رسی کہ تو طرز جوڑ کرے، کجا وہد ءَ طرز تو جوڑ کرے؟ جی اسحاق جان، وشی سوالے۔ من خیر جب شعر کسے منی کرا کہتے ہیں، یک برے خیر آئی را من واناں، من شعر ءِ جند ءَ سرپد باں، تقریباً شش ہپت رندا، 10 رندا شعر، شریں شعرے بی۔ چو خیر کسے نوک باندے شاعراں شعر را دیاں، منی دلبڈی ءِ واسطہ چارن نے۔ لہتے انچیں مطلب شعر بوتگا، منا دوست بوتگا، مثال منا دوست بوتگا، ما شاعر ہم نزانتا بوتا، بلے ما نہ طرز کتا، مطلب گشتا بوتگا و دیما آورتا بوتگا، مارکیٹ کتا آہانا۔ باقی طرز انچیں چیزے ہا کہ استیں مردم سرا آمد بیتے۔ چو شاعری وڑا۔ جی ہو، شاعری وڑا آمد بیتے۔ شین کہ منی جندے سائے، سوری، منی جندے کسی طرزے بنائینگے طریقہ شین کہ من یک برے شعرا را چاری، ما یک و دو رندا کہ شعرا را ونت، آئی آستہ سنچائی وتی ذہن توکا نادینتا انترانا۔ گڑا انچو کدی کدی راہ یا روگا مثال گنگنائیں یار، اے شعر وشیں شعرے، مثال، گڑا من چاری راہ یا چیزے روگا ہوں، یا کہ جہان یہ شودگا ہوں، مثال، اچھا، دھن و آمد بی مردم سرا نا۔ نو یکی شعرے کم از کم سے چار دھن ما جوڑ کئیں۔ پدا ایشی را کائیں گوشداریں تسلی گنا باجہ سرا پدا گوشیں سینانا ریکارڈ کیں۔ چاریں کہ مطلب اے دھن، اے شعر کستیں کجان دھن ء گونا سوٹ کنگا گوں، پدا گڑا ما ہمائی ء زوریں۔ باقی کسانیں گشندہاں اے کستیں انو طرزاں گوشگاں، لہتے میں انچیں طرزاں کسے ما غزلانی توکا گوشتا بوتگاں، ہمایانا گوشداراں پدا دوبارہ ریپیٹ کناں گوشنتے۔ و لہتے انچیں گشندہ بوتگاں، مطلب من آیانی آواز دوست بوتا و من انچیں شعر داتا بوتگے، من طرز کتگاں نہ داتا بوتگاں، من چارتا آنی حوصلہ افزائی بھی بیتیں۔ باقی اے چیزیں کہ ما حالانکہ ہما گشندہ کہ نوک باہنداں سکگایاں یا کہ نہ سکتگش، ما نہ گوشتگ بوتگ، مقصد شما یک برے کہ استیں موسیقی ءِ جندا سرپد بہ بئے، بزانے۔ و کہ استیں اے چیزاں کہ استیں تو زانے تو طرز وت ہم جوڑ کت کنے۔ انوشیں یک کہ استیں فنکارے، من اگر شریں طرزے جوڑ کناں، و من گوشاں من وت بگوشنے نا۔ ظاہر ہے مطلب یک شریں دھنے اگر من بنائیناں، من گوشاں من وت بگوشنے۔ خیر چو شتریں نو چمنا چی سینئر ترے گوشندہ، چمنا چی چیزے لوٹی، میں ہر چیزانی واسطہ قربان ہے۔ جی ہاں۔ تو بلوچی ءِ ہمینچو کہ گشندہ استاں، آ رژنائی استالاں، مسلم بلوچ بہ بی، عاصم بلوچ بہ بی، جی، جی۔ دگہ بازیں گشندہ استاں کہ تو آہانی گونا لہتے وہدا پیسر ہواری ءَ نوار کتا، محفلاں پروگرام جتا، آہانی گوما ہور بوتگے، و انگتا ہور شمئے جی، جی۔ ہستیں۔ جی، ہو۔ بلے لہتے وہدے کہ تو استاد عارف بلوچ ءِ گوما تئی یک جوڑی پورا یک ہمگرنچی ہستیں۔ جی، جی۔ استاد عارف بلوچ ءِ بابت ءَ تئی چیزے دانک؟ جی، منتوار۔ او ما چونائی یک وہدے ات کہ اسحاق جان تو سرپد ئے، ما نہ منی واجہیں دوست برات، آ وشیں دورے کہ گوستگیں دورے، ہما ٹیم ءَ استاد عارف، استاد نور خان ہوار اتاں، گڑا اے ٹیم ءَ کستیں منی و منی واجہیں دوست مسلم ہمل ءِ شریں جوڑی ءَ مثال ما دیر انت کہ براتے انگت کہ یک جاگہ ہواریں، یکے دومی ءَ حال احوال استیں۔ او وہد ہمے وڑ انچو روان بوتا کہ استیں انچیں لہتے کہ استیں چیز بوتگاں۔ او ہمے ٹائما کہ جو استاد نور خان ءِ کسے مسئلہ بوتگا، گڑا ما وخیر پروگرام ءَ گون اتنگوں، او استاد عارف ءِ گونا، گڑا ما یک جاگہ تے پروگرام بوت، ہمشی مسئلہ مسائل ایشا بوتگا تا، پدا انچیں لہتے بہتام وغیرہ استاد سرا کسے مشین بوتگا، گڑا ہمے ٹائما پدا مان استاد ءِ گونا کسے ہوار بوتاں۔ او منا، منی خیال ءَ منی زندگی ءِ توکا اولی خوشی بوتا کسے ما استاد عارف ءِ گونا ہوار بوتگاں، پرچا من کسان بوتگاں، ما استاد عارف ءَ را گوش داشتہ، ما آئی اسٹیجاں شتگاں و محفل بوتگاں، آئی ءَ من اشتگاں گوش داشتہ بوتا، استاد نور خان ہم گوش داشتہ، بلے استاد عارف منا باز دوست بوتا، آئی آواز، اے گائیکی انداز منا باز متاثر کتے۔ ایشی چی باوجود بھی ہم استاد عارف باز یک شریں انسانے۔ ہو، ہا وتی ہمراہ ءِ گونا مطلب ہمینچرو مخلصیں، ہو ہمینچرو مطلب ہائی ءِ گوما ہمگرنچیں۔ و ما، منی خیال ءَ 10، 15 سال بھی استاد عارف ءِ گونا ہوار انگوں۔ و منا تنیگتی اے وڑیں چیزے دیما نیتکا کستیں من استاد عارف ءِ ہمراہ یا تکلیفی دیستا یا چیزے دگہ دیستا بوتا۔ استاد ءَ مطلب باز مارا سنبھالتا بوتا و ہنگا تک مارا سنبھالگا ہیں، اے چین روان ہیں۔ استاد وت یک مہروانیں مردمے۔ و آئی ءَ پہ بلوچی ءِ واسطہ سک باز منی خیال ءَ کتا بوتا، چونکہ ما شما درو سرپدن ہیں۔ آئی ءَ بلوچی ءَ انچیں چیز داتا بوتا تاکہ زندگیں استاد عارف نمیران منی خیال ءَ۔ بالکل۔ جوانیں گپے۔ اچھا شاہ، ما گندے لہتے وھد سوشل میڈیا ءِ زمانگ ءَ مردم یکے دومی ایکٹیویٹیزاں سرپد بیزاں۔ جی، جی۔ ما گندے کہ لہتے وھدے تئی کسانیں زہگے، ذیشان۔ جی، جی، شاہان۔ شاہان؟ جی، جی، ہاں۔ شاہان تئی گوما نشتہ اور تو آرگن جنگا ئے، باجا جنگا ئے، و تئی گوما گانا گوشگا ئے، سوت گوشگا ئے۔ جی۔ آیا یہ جندے شوقے یا تئی واہگے کہ تو وتی زہگا اے پڑا بیارے، گشندی اے پڑا بیارے؟ جی، جی، شریں جستے سک جان۔ اے کہ استیں شاہان ءِ جندے شوق ایں۔ منی چنیا خیر بچک دو ہیں کہ ذیشان داؤدی ہیں کہ شاہان داؤدی ہیں۔ ذیشان ءَ خیر گوشدارگ ءِ شوق استیں، گوشداری درسیں فنکاران ءَ گوشداری، ہوانی شعران ءَ گوشداری، سرپدی بھی ہم استیں، کتاب ہم وانی، بلوچی ءَ بھی ہم سرپدیں زان، بلے آئی ءَ موسیقی ءِ نیمگا انچو انٹرسٹ نیستیں۔ باقی شاہان ءَ را باز شوق استیں۔ نعت گوشی گوں، نعت والانی گونا، مطلب، بودا شہی تمپا مئے نعت گروپ استیں، شپا کسے روتے دا نعت گوشی گوں۔ نو منی کرا گوشتہ بوتا کہ ابا منا کسے شوق استیں۔ من چو وت چارتا بوتا، آئی توکا کہ استیں شوق میوزک استاں۔ او انچو گڑا یک روچے ما ہمدا نشتے، انچو چو ما سارے گاما ایشا گوشتگاں گوں، ہما ٹائم بے ٹائم، مطلب، یا تو ما چارتا، ایشی کہ استیں ذہن جلدی کہ استیں پک اپ کن چیزا۔ او ما ہمے چیز گوشتگ تو گوشتا، ٹھیک ہے بیٹا، من ترا سکھارے نا، بلے یک برے تو وتی وانگا را سرجم بکن، اول وانگ نا، او بغیر وانگا، بغیر تعلیما ہچ چیز کہ استیں مکمل نہ نا۔ او باقی تو کہ استیں وتی تعلیم ءَ وانے و ترا کہ استیں یک جاگہ ءَ سر کنے۔ ہاں، شوق تئی برجم ایں، بالکل ہرچی کہ من زاناں، ہرچی کہ من استاد ءَ گوشتگ گوں، اشان ءَ من ترا گوشاں بنگوں۔ نو ہمیش بس روان ایں، بس انشاءاللہ امید استیں کہ دیما شر بی انشاءاللہ۔ ذہن باز شر ایں۔ یک ماہر نفسیات گوشیت کہ ساز و زیمر بزاں موسیقی، جی ہاں۔ کوہنیں یاداں گیراں آہاناں دماغ ءِ توکا آرگ ءِ یک وسیلگے و نوکیں یاتاں کہ استیں آناں گیشتر نوک کن۔ جی، جی۔ تو ساز و زیمرا گوں موسیقی ءَ ہمگرنچ ئے، تئی جند موسیقی ءَ چی ءَ سرپد بی؟ ترا چچو تاہیر داں وھدے کہ تو نندے گوشے موسیقی، تو موسیقی ءِ بابت ءَ لہتے دانک تئی کہ تو موسیقی ءَ چی سرپد بی؟ جی، جی۔ اچھا اسحاق جان، میوزک منا منی جندا ہما ٹائم ءَ میوزک ءِ جنگ مطلب وش بی، یا کہ گوشگ وش بی یا گوشدارگ، اصل دیم ءِ مردم کہ استے گوشداروکے بہ بی۔ دیما کہ استے انچیں مردم نشتا، ہا منی شعرا سرپدیں، من چے گوشگاؤں، ہا منی طرزا سرپدیں، آ شاعرا سرپدیں۔ باقی منا مطلب من غزلے گوشگاؤں، دیما گوشداروک نشتگاں و منا کسے اشکنگایاں۔ من بھی ہم اے چیزا مارگاں کہ من چنچو حد تک گوش دارگاں، کسے سرپدیں یا کہ سرپد نئیں۔ و باقی میوزک انچیں چیزے، میوزک او کوہنیں مطلب میوزک ما گوش دارنے مارا تاہیر رسیتیں۔ چو منی جندے و خیر پسندیدہ او غزلانی توکا مطلب اردو ءِ شہنشاہ غزل مہدی حسن ءَ را من باز فالو کناں، گوش داراں۔ آئی انچیں کوہنیں کوہنیں غزل، مطلب انصاف کتا انچو ما و ایشانا گوش داریں، ما وتارا و گانا والا بلکن کہ شموشیں بھی کہ ما گانا گوشیں، ما ایشانا گوش داریں۔ باقی انوگیں دور ءِ توکا لہتے خیر انچیں گشندہ مطلب گوشتا استاد عارف بلوچ ءَ، استاد نور خان ءَ، استاد نورل ءَ، کہ اے دور ءِ مطلب گشندہ آں انچو گوشتا آیاں بالکل وتی حق ادا کتا بوتا۔ شاہ، تو بلوچی گوشتا سک باز وش گوشتا۔ جی، جی۔ گوشگ آیگ ءَ تا، بلے انو لہتے ماہ پیسر تئی یک اردو سوتے جی، جی۔ ریلیز بوتگا۔ جی، جی۔ مردماں دوست بو، لائک کنگا، مردم گوش دارگا انت۔ جی، جی۔ کہ جگ گھمایا تیرا نہیں جیسا کوئی۔ جگ گھومیا تیرے جیسا نہ کوئی۔ جی، جی، ہاں۔ مزمل ءَ منی خیال ءَ میوزک، جی، جی، ہاں۔ مزمل ءَ بنائینتگ ات۔ جی، ہاں۔ اے خیال ترا چو ات کہ تو بلوچی نیمگ ءَ چہ پدا بیا اردو چیزے بگوش؟ آیا تئی اے فینانی مطلب فرمائش بوتا، ترا بار بار گوشگا بوتا کہ تو اردو بگوش، یا اگاں نہ تو تجربہ ءِ بنیاد ءَ یک چیزے مارکیٹ ءَ دیما آورت؟ ما انچو اسحاق جان یک روچے لوگ ءَ نشتگ اتاں، گڑا من باج ءَ دیما انچو ما کدی کدی کر ما اردو غزل، مئے خیر تلفظ اے چیز آ وڑا نہ اردوانی وڑا، بلے یک کوششے، یک جہدے کتگا، او باز مردم ءَ کہ ریجیکٹ کتگا، منا اے چیز ءِ بالکل افسوس نہ کہ استیں۔ من بچا اردو یک سکیں مزنیں زبانے۔ مئے انچیں فین استاں، مثال آ مارا، آ مئے بلوچی ءَ مثال سرپد نہ بنتیں، پٹھاناں یا کہ دگہ قوماں، مہاجراں، مئے سنگتاں، دوستاں، باز سنگتاں منا گوشتگ بوتا یار تو اردو چیزے مطلب ریکارڈ بکن۔ گڑا من چو یک روچے شتگ اتیں، گڑا مزمل ءِ اود اسٹڈیو ءَ، استاد ہارون شیخ ءِ اسٹڈیو ءَ۔ گڑا اود نشتیں چو من اتاں، معراج بھائی ءَ، رمیز ءَ، ناصر ءَ، من چو نشتگ اتیں گڑا انچیں ماحولے ءَ گڑا ما اشکناں، گڑا مزمل ءَ من گو یار، ایشی ءَ کمو چو ما اردو چیزے بنائینتا، برے ایشی ءَ را کمو چو جنیں چون ایں، ما انچو شوقی ءَ گوشگا اتنے، گڑا ما ٹیم بہ ٹیم ما جا، آئی ءِ میوزک بھی من چو ہمے ٹائم ءَ ٹائم بنائینتاں، او ایشی ءِ ویڈیو بھی ہم موبائل ءِ سرا بنائینتا بوتا، سنگت نشتگ اتاں، چو ما جا، گڑا مردماں دوست بو۔ او ہنو ہم ما یک و دو اردو شعر ریکارڈ کتا، انشاءاللہ امید کنے کہ دیما بیانتے۔ تو محفلاں کہ شما روے گوشے نا؟ جی، جی۔ گشندہ و کردار ہستیں کہ تو مین کریکٹر ہے۔ جی، جی۔ بلے اے ٹیم کہ اے اسٹیج سجتا، ایشی توکا ردمسٹ نشتا، بینجو ماسٹر نشتا، ساؤنڈ آپریٹر ہیں۔ جی ہاں۔ اے وہدا کہ استے گشندہ گوما، گشندہ چی ابید مستریں کردار کئیں کہ اے مراگش ءَ خوبصورت کن، محفل ءَ خوبصورت کن، زیبدار کن؟ مستریں کہ استے اسحاق جان، مراگش ءِ توکا کہ استے مستریں دست کہ استے ردم ءِ گیں۔ ردم کہ استیں، ردم ساؤنڈ، اے دوئیں چیز مسٹ آں۔ چہ ہا ہم وتی جاگہ بالکل، بینجو بھی ہم وتی جاگہ بالکل زبردست ہیں، بلے لے انچیں چیزے کہ استیں، لے مردم را کسے چست کن۔ اور ردم والا کہ استیں ہمیچرو طاقتور بھی، گانا والا چریشی ءَ چہ دو دگنا بلکہ طاقتور تر بھی۔ مردم ءِ مطلب جوش، ناچ، ایشا، اے درست چیز مطلب گوں ردم ءَ بنتے۔ جی، جی۔ اچھا، تو شاہ، تئی بازیں کسیں سوتاں، غزلاں نوکیں گشندہ گوشاں۔ جی، جی۔ محفلاں گوشنتے، باز رندا ریکارڈنگ گوش میں دونا گوشاں۔ جی ہاں۔ یا شمے گوشتگیں ہما کہ غزل، باز رندا چو ہم بھی کہ ترا افسوس بھی کہ یار اشی ءَ منی شعر، گوشتگیں شعر ءَ گوما ہچ انصاف نہ کتا۔ جی، جی، ہاں۔ باز رندا انچو دل ہم وش بھی، چو کدی بھی کہ شمے گوما۔ جی ہاں، باز انچیں گشندہ ہاں، اسحاق صاحب، مئے شعر گوشتگاں، مئے گوشتگیں چیز گوشتگاں، ما گوش داشتگاں، مثال آ وڑ گوشگ لوٹگاں، آ وڑ نہ بوتگاں۔ خیر، افسوس و مردم ءَ روچ چک انچیں چیزے کہ چک ہر کس ءَ وتی دوست نا، اے دن مثال اشانی سرا ما تکلیفی کشتہ بوتا۔ و باقی ما محنت کتا، اے گوشتہ بوتگاں۔ لہتے انچیں چیزاں گوشگ بوتگاں، مطلب نوکیں گشندہ گوشتگاں، شر گوشتگنتے، وش گوشتگنتے۔ و لہتے انچیں بوتگاں کہ استیں انچو بس ٹائم پاس کتا بوتا گوشتگاں۔ و نو گوشگ ءِ مقصد اشیں کہ یک چیزے کہ استیں اگر من گوشتہ، منی خیال ءَ من آئی ءَ را اگر منا چہ علاوہ اگر دگہ فنکارے گوشیتے، من زاناں ہا وڑا نہ گوشیتے۔ اگر سرپدی فنکارے گوشیتے، بلکہ منا چہ وشتر گوشیتے۔ بلے ہر گانا کہ استیں ہما فنکارا گوشتہ، منی خیالا ہمائی زبان ءَ گیشتر زیب دنتے۔ اچھا، تو مطلب ایشیں کہ لائٹ شعر باز گوشتہ۔ جی، جی۔ زیبائی ءِ سرا، شررنگی ءِ سرا، جی، جی۔ نازینک ءِ سرا۔ جی، جی۔ بلے ہمے پرسوزیں درد ءِ، غم ءِ، جدائی ءِ اے وڑیں چیزاں تو بالکل منا انچو محسوس کہ تو پورا ہما شعر ءِ توکا، طرز ءِ توکا۔ جی، جی۔ آیا اے تئی طبیعت ءَ گوں وڑا فٹ ایں، اگاں نہ تو وتی گوشداروکانی طبیعت ءَ متاثر؟ جی، جی، اے اسحاق جان، منی موضوع ایں چونیں جدائی۔ خیر، اے نہ کہ من اے گپ ءَ گوشگ لوٹاں یا کسے ءَ منا دھوکہ داتا یا کہ بچا آ یک فیل انسان ءِ توکا ایں۔ و منی توکا جدائی ءِ یک فیلے استیں۔ مثال من کہ استیں، جدائی ءِ شعر منا گیشتر مطلب دوست بوتگاں، منی آواز ءِ گونا میچ کتایاں۔ و مئے پدا گوشداروک بھی من سے ستکا دل لہتے بوتگاں، ہستاں ہم گوشداراں۔ تل کدی بھی مطلب تئی من سے شعرے گوشتا یا کہ سلیم ءِ گوشتا یا کہ دگہ لہتے انچیں سنگتانی شاعرانی مثال گوشتا بوتگاں۔ و ہر ٹیم مطلب جدائی ءِ ہر شعرے من گوشتا ہٹ بوتگاں۔ واہ۔ نو منی گوشگ ءِ مقصد ایش انت کہ مطلب جدائی ءِ نیمگا منا مردم گیشتر دوست داراں، گوش داراں منا۔ شاید دگہ یک جستے تو کنے پدا رویں تئی یک غزلی جی، جی۔ گوش داریں۔ جی، جی۔ بلے یک جستے، ما وہدے کہ ترا گوش داریں، ما گندے تئی آستائی جی، تو جی۔ کہ گوشگا ئے، جی، جی۔ بالکل نارمل سافٹ تو گوشگا ئے۔ جی، جی۔ بلے گوشے تو انترانی سرا ہمینچو محنت کنے کہ انترا باز رندا پیکا روگا، اودا جی، روگا جی۔ جنگا ئے نا، آواز جنگا ئے۔ جی، جی۔ کہ عام نوکیں گشندہ یا اودا انترا سر بوگ آئی واسطہ آسانیں کارے نہ۔ جی، جی۔ آیا اے موسیقی جندے اصول ہیں کہ ترا آستہ سنچائی انچو گوشگی ہیں، سافٹ گوشگی ہیں، پدا برزا روگی ہیں، جی، یا جی۔ اگاں نہ تو وت انچوش پر زانتی چیزا کنے کہ آئی ٹیم با تئی گوشداروک، تئی آڈینس گوشے چو وابینگیں یا گوشدارگ، بلے اچانک آ جا جی، جی، بسری جا سری، جی، ہاں۔ انچوش ہے؟ جی، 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 ہمیں۔ اسحاق جان، اے گپ ءِ باز وشیں جستے۔ ایشی ءِ سبب ایش انت کہ فنکار ءَ را ہر ٹیم ءَ کہ استے جہلا گوشگی انت۔ جہلے سرانی گونا، مطلب جہل فنکار ہما انت کہ مطلب جہلے سرانی گونا بوشی، گڑا آ بزاں مکملیں فنکارے۔ پرچا جہلے توکا خوبصورتی سک باز انت۔ جہلا کہ استے تئی بیس مضبوط بیتیں۔ و جہلا تو ہمینچرو کہ استیں گوش ئے، اے مطلب استاد دینارزئی صاحب ءِ گوشتگیں چیزے، اللہ استاد ءَ را جنت نصیب بکن، استاد دینارزئی صاحب ءَ و استاد حسنی صاحب ءَ، استاد ستار صاحب ءَ، اے چیز کہ استیں مارا سوج داتگاں، اے ہماہانی گپاں۔ گوشی مطلب ہر ٹیم ءَ ترا کہ استیں گانا ءِ گوشگی بی تو کوشش بکن وتی اسکیل ءَ جہل کن۔ باقی چہ برزا و وسائی تئی آواز روتیں، تو جہلا ہمینچرو خوبصورت کنے وتی آواز ءَ را، برزا کہ استے گیشتر مردم ءَ را تئی آواز کہ استے متاثر کنتیں۔ چہ برزا و وسائی آواز روتیں، بلے جہلا باز، مطلب باز انچیں فنکار ہستاں، مثال صرف برزا مثال گوشانا، نو جہلے کہ استیں معیار بھی ہمانی توکا ہستیں، بلے جہلا مطلب نہ گوشنتیں۔ نو منی گوشگے مقصد اش کہ کس، ہر فنکارے کسے جہلا گوشی، آ باز خوبصورت بی۔ ہمینچرو آئی عمر وداں بیتیں، آئی آواز ہمینچرو خوبصورت تر بوان بی، وشتر بوان بیتیں۔ باز جوان شاہ، مئے منت وار۔ گوشداروک، چاروک وداریگ کہ ترا چہ چیزے گوشت بکناں۔ دگہ جی، یک جی۔ دو جست ہستاں۔ جی، جی۔ مئے گوشداروکانی نیمگا چی کہ ما جستاں ترا کناں، بلے ما جی، جی۔ زیمر نیمگا کائیں کہ تئی چیزے جی، جی۔ گوشت بکناں۔ غزلے گوشگایاں۔ منی واجہ دوست برات، واجہ اسحاق خاموش صاحب ءِ اے طرز استاد پذیر بلوچ ءِ طرز ءَ ما وتی 3 نمبر کیسٹ ءَ گوشتگ۔ بازیں سنگتانی لوٹی بوتگ کہ اے غزل ءَ ما واجہ ءِ سر ءَ بگوشاں، پہ شما گوشداروکاں ندر انت۔ ہو مرتگاں بے بہار زندے گمانی پشتا، ما ہچ نہ گشتا۔ آ گونڈیں گپے آ گلہ دارے۔ آ گونڈیں گپے آ گلہ دارے۔ ہمیشیں دنیا، ہمیشیں دنیا۔ تھل طلب جتیں دل گماں دچاریں، ہمیشیں دنیا، ہمیشیں دنیا، ادا چہ ہر کس وتا شزاریں، ہمیشیں دنیا، ہمیشیں دنیا۔ او ما مرتگاں بے بہار زند گمانی پشتا، ما ہچ نہ گشتا۔ او ما مرتگاں بے بہار زند گمانی پشتا، ما ہچ نہ گشتا۔ گونڈیں گپے ءَ گلہ داریں، ہمیشیں دنیا، ہمیشیں دنیا، ادا چہ ہر کس وتا شزاریں، ہمیشیں دنیا، ہمیشیں دنیا۔ تئی قول وعدہ نہ بوت سرجم، ہیرا تاباں مسک عذاباں۔ منتوار، اسحاق صاحب۔ تئی قول وعدہ نہ بوت سرجم، ہیرا تاباں مسک عذاباں، ما کوپگاں زند گرانیں باریں، ہمیشیں دنیا، ہمیشیں دنیا، ما کوپگاں زند گرانیں باریں، ہمیشیں دنیا، ہمیشیں دنیا۔ اسحاق، اسحاق، اسحاق بے سوبیا وتی، اسحاق بے سوبیا وتی، اسحاق بے سوبیا وتیا، مکن تو ارمان ءَ کنڈ بروان۔ اسحاق بے سوبیا وتی پہ، مکن تو ارمان ءَ کنڈ بروان۔ ہزار دوستیں، ہزار یاریں، ہمیشیں دنیا، ہمیشیں دنیا، ادا چہ ہر کس وتا شزاریں، ہمیشیں دنیا، ہمیشیں، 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 ہمیشیں دنیا۔ واہ شاہ، واہ، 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 واہ۔ منتوار، منتوار شمئے دلگوش ءِ۔ شاہ، تو وتی نوکیں تیاری تئی چی ہستیں؟ تو ریکارڈنگ کنگ ءَ ئے یا اسٹوڈیو تئی ریکارڈنگ ءِ چی نوکیں چیزے آہگ ءَ ایں؟ جی، جی سر، مئے انو پروگرام ہستے انشاءاللہ، منی و منی واجہیں دوست برات استاد عارف بلوچ ءِ تیاری ہم سرجم ایں۔ او ما گوشتہ انشاءاللہ ایشی ءَ استاد علیم ءِ گونا تیاری وتی کمپلیٹ کتگ انشاءاللہ۔ دیما چاریں عید ءَ رند ریکارڈنگ شروع بی۔ انشاءاللہ مئے اے رندی شریں پروگرامے ہستے کہ ما شریں شریں چیز بگوشیں۔ او دگہ منی یک غزلے ہم ریکارڈ بوتا کہ آئی ءِ کمپوز استاد حسنی صاحب آئی ءَ کمپوز کتا، بلے انگا سرجم نہ اے، بینجو بوتگاں۔ آئی ءِ توکا واجہ عطا شاد صاحب و سید ظہور شاہ ہاشمی صاحب، کریم دشتی صاحب، درو مطلب مزنیں مزنیں شاعراں، باز وشیں تیاری اے۔ انشاءاللہ کوشش کنیں ایشی ءَ ہم جلدی تیار بکنیں، وتی گوشداروکاں تک سر بکنیں۔ شاہ، شما پاپولر ئے، باز مردم دنیا شمارا گوش داری۔ باز وہدا ما گندیں کہ شمئے اے نامداریں گشندہانی پشتا باز رندا دروگیں حال شنگ بی۔ جی، جی۔ ظاہر ہے مارا درد بی کہ یک سنگتے گوشداروکے حیثیت شو فیملی ہم باز چی بی۔ جی ہاں۔ اے کیمرہ ءِ، اے مئے چینل ءِ تھرو ءَ تو مردم ءَ چی کلا دئیگ لوٹ ئے؟ باز رندا اے وہ دروگیں حال باں، مردم جی، جی۔ سک باز تکلیف بی۔ جی، جی، ہاں۔ نہ، ایشی توکا اسحاق جان بچا یک مردمے ءَ را کستیں شہرت بی، نام بی، آئی سرا وڑ وڑیں کستیں سازش بی، مثال کسے گوشی برے منا کشاں، برے استاد عارف ایں، برے مسلم ایں، ما و خیر نزانیں کئے، ہر کسیں اگر مئے او مطلب دوستاں یا کہ دشمناں، ہر کساں برحال ما آنی نیمگا چہ مارا ہچ وڑیں گلہ نیستیں۔ باقی زندگی موت وا اللہ ءِ دستا ایں۔ ہا روچ کہ استیں مئے کاینت ایں، ما لازم ادا نہ نندیں۔ ہا روچ کہ مئے زندگ بوگ ءَ ما وا زندگ ایں۔ و باقی مئے وتی جندے ارمان ہمیش کہ خدا درسیں فنکاراناں و درسیں بلوچی ہرچی گوشگا ایں آناں واجہ خدا حوصلہ بدن، زندگی بدنتے و پہ وتی قوما چیزے بگوشنتے۔ و باقی وش نہ ات کہ مردم گوشاں۔ ضرور، ضرور۔ مردم گوشگا۔ کہ نام رسی آئی راج سرا استاد جو بقول استاد نور علیہ گا، او پا گوشگ وژنام نبی بنام۔ جی ہاں۔ شاہ، تو کدی بابتا جیڑتا کہ تو وتی کماش ءِ گوشتگیں شعراں یک جاگہ بکنے یا ہما زمانگے کہ گشنداں گوشتا استاد جاڑ ایں، ہتی چیز وہ تو گوشتگ، کوہنیں گوشتگ، جی، جی، باز پاپولر بوتگا۔ تئی پروگرام توکا چو ہستیں کہ تو انچیں سلیکشنے جوڑ بکنے کہ درست کوہنیں چیزاں آناں تو گوشگا ئے، 10، 12، 15، ہمے وڑیں؟ جی، جی، ما انچو چو اسحاق جان، ما انچیں تیاری چنے کنگا، مقصد والد صاحب ءِ کہ لہتیں انچیں گوشتگیں چیزاں کہ انچیں شعر بوتگاں، مطلب استاد سبزل زی آنی دیما نہ گوستگاں، آیاں نہ گوشتگاں۔ و منی ارادہ است انشاءاللہ اشانا ما یک جاگہ کناں البمی صورتا۔ پتے ہر گوشتگیں چیزے است انشاءاللہ۔ ما خیر دو شعر چنے ریکارڈ کتا، پتے ریکارڈ اے رنگا ریلیز نہ بوتگاں۔ یکے خیر فارسی دنے چنیا وت گوشتہ بوتگے، بلے مان و منی واجہ دوست استاد عارفا ڈیوٹ کتا ایریں، آ ہم شمے دیما کیتیں۔ یکے من وت گوشتہ تہنا، آ ہم کیتیں شمے دیما۔ شاہ جان داؤدی، ما تئی لک منتوار ایں۔ منتوار سر۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ انتظامی مجلس ءِ باسک عارف حکیم صاحب ہم کہ آئی ءَ مرچی مجلس تئی دیوان کہ ما شما یک جاگہ تیں، یقیناً مئے گوشداروکاں، چاروکاں تئی گپ و تران دوست منتوار، منتوار سر شمے باز باز، عارف صاحب ءِ باز باز لک منتوار۔ تو وتی چاروکاں، گوشداروکاں، تو وتی فیناں کلہے دئیگ لوٹ ئے مئے اے چینل ءِ وسیلہ، مئے چینل پہ تو ساڑی۔ کلیں دیوان سلام شمارا و کلیں گوشداروکاناں و ما باز باز منتواراں سنگتانی گوں دل ءِ جھلانک ءَ ہزار منتوار کہ واجہ مارا عزت شرف بخشت و مئے گوں ماتکا ہم نیاد بوتاں و مئے چیزے دانک اتاں و پہ شما سر کننتے و ما واجہانی ہزار منتوار و وتی گوشداروکاناں یک پہ یکا درسیناناں گوں دل ءِ جھلانکا ما واجہانی منتوار کہ واجہ مارا چاراں، گوشداراں و دوست داراں و بلوچ، بلوچی و بلوچستان زندہ باد۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں۔